ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلار، دۇنيانىڭ ھەممە يېرىدە ياشاۋاتقان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز، قانداق ئەھۋالىڭلار؟ ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى دۈشەنبە كۈنى مۇبارەك بولسۇن. ئىنشائاللا، يېڭى بىر كۈن، ھەپتىنىڭ باشلىنىشى. يەنى تولا ئىنسان دۈشەنبىدىن باشلىسام دەپ بەزىدە باشلاپ بولالمىغان دۈشەنبە شۇ. بۈگۈن قېرىنداشلار، بىز ئەلھەمدۇلىللا، داۋام قىلىۋاتقان قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭ بۇ كىتابىنىڭ، باتۇر قاراخانلى، يەنى ئىنتېرنېتتا ئەندەر قاراخانلى دېگەن قېرىندىشىمىز تەرجىمە قىلغان، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابتىن، 41-سۈرە نازىل بولۇش تەرتىپى بويىچە يەرگە يېزىپ قوياي، خاپا بولمىساڭلار. 41 راھمان. رەھمان دەپ تەرجىمە قىپتۇ. رەھمان. رەھمان سۈرىسى دېگەن سۈرە ئىكەن، قېرىنداشلار. بۇنى بىرگە، فېيسبۇكتىكى باشقا قېرىنداشلار بىلەن بىرلىكتە، بۇ سۈرىنى سىلەر بىلەن ئورتاقلىشىپ، زادى بۇ سۈرىنىڭكى مەقسىتى نېمىكەن، قاچان نازىل بوپتىكەن، ئاشۇلارنى، كۆرۈپ ئۆتىمىز، جېنىم قېرىنداشلار. ئەمدى بىر ئىشنى قىلىش، يەنى باشلىۋالغانلىق، ئۇ ئىشنى پۈتتۈرگەنلىكنىڭ يېرىمىنى پۈتتۈرگەنلىك بىلەن باراۋەر دەيدىغان بىر گەپ باركەن. بۇ گەپ تامامەن توغرا بولمىسىمۇ، ئەمما مەلۇم جەھەتتىن توغرا بولۇشى مۇمكىن. چۈنكى بىر ئىشنى باشلاش ئاسان ئەمەس. شىمدى بىز باشلىۋالدۇق. ئەمدى بۇنى پۈتتۈرۈش ئۈچۈن، تىرىشچانلىق قىلىۋاتىمىز. مەقسەت پۈتكۈزۈش ئەمەس. بىز بۇنى كۈندە بىر دەرستىن پىلانلاپ مەيدان ماڭغان. بۇنى بېسىپ قىلساق، بىر كۈندە، بەش-ئالتە دەرسمۇ قىلغىلى بولىدۇ. ئەمما، سىڭگەن، سىڭدۈرۈپ، سىندۇرە، سىندۇرە دەيدۇ ئەمەسمۇ؟ سىڭدۈرۈپ قىپ ماڭغىنىمىز ئەۋزەل. شۇڭلاشقا قېرىنداشلار، رەھمان سۈرىسىگە كەلدۇق، 41-نۇزۇل تەرتىپ بويىچە 41-سۈرە. مەن ما خەتنى قايتىدىن يازاي. سەل ياخشى يېزىلماي قاپتۇ. 41-سۈرە، 41. رەھمان. رەھمان سۈرىسى. مۇنداق قىلساق، مۇنداق قىلساق. 41. رەھمان سۈرىسى. بۇ سۈرە قۇرئاندا ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلىغان يېگانە سۈرە بولۇپ، بىرىنچى ئايەتتە تىلغا ئېلىنغان ئاللاھنىڭ مەرھەمىتىنىڭ چەكسىز مەنبەسى ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان رەھمان ئىسمى بىلەن ئاتالغان. مەرھەمەتنىڭ چەكسىز مەنبەسى دېگەن مەنىنى بىلدۈرىدىكەن. سۈرە رەسۇلۇللاھنىڭ دەۋرىدىمۇ رەھمان ئىسمى بىلەن ئاتالغان. رەھمان سۈرىسى ئىنكار قىلغۇچىلارنىڭ فۇرقان سۈرىسى 60-ئايەتتە تىلغا ئېلىنغان رەھمان دېگەن نېمە سوئالىغا جاۋاب بولۇپ نازىل بولغان بولسا كېرەك. سۈرىنىڭ ئۇسلۇبى ۋە مەزمۇنى باشتىن ئاخىرى ۋاسىتىلىق ھالدا مۇشۇنداق بىر جاۋاب خاراكتېرىگە ئىگە. بۇنىڭدىن باشقا ئىككى سۈرە ئارىسىدىكى يەنە بىر مۇناسىۋەت بۇ سۈرىنىڭ 19 ۋە 20-ئايەتلىرى بىلەن فۇرقان سۈرىسىنىڭ 53-ئايىتى ئارىسىدىكى مەزمۇن ئوخشاشلىقى. ھەزرىتى ئەسمادىن كەلگەن ۋە ھىجر سۈرىسىنىڭ 94-ئايىتى ئىما قىلىنغان ئەھمەد بىن ھەنبەل رىۋايىتىگە ئاساسلانغاندا، بۇ سۈرە ھىجر سۈرىسىدىن بۇرۇن نازىل بولغان. ئىبن ئابباسنىڭ نۇزۇل تەرتىپىدە شەرھ ئەسر سۈرىسى ئارىسىغا، يەنى 13-ئورۇنغا تىزىلغان. ھەزرىتى ئوسمان تەرتىپىدە رەئد ئىنسان سۈرىسى ئارىسىغا، يەنى 97-ئورۇنغا تىزىلغان. بىرىنچىسى بەك بالدۇر، ئىككىنچىسىدە بەك كېيىن قالغان. جابىر تەرتىپىدە فۇرقان سۈرىسىدىن كېيىن كېلىدۇ. ئەڭ توغرىسى بۇ. ئىبن ھىشامنىڭ نەقىل قىلىشىچە، ئىبن مەسئۇد بۇ سۈرىنى كەبىدە ئوچۇق-ئاشكارا ئوقۇغان ۋە مۇشرىكلارنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغان بولۇپ، ئۇ بۇ ھەقتە مۇنداق دېگەن: ئاللاھنىڭ دۈشمەنلىرى بۇنىڭدىن ئىلگىرى بۇنچە ئاجىز، بىچارە ھالەتتە كۆرمىگەن ئىدىم. ئەس-سىراتۇن نەبەۋىيە. نەجم سۈرىسى شېرىكنى ئەيىبلەش دەۋرىنى ئاچقان ئىدى. راھمان سۈرىسى ئوقۇلغاندا مۇشرىكلارنىڭ غالجىرلىق بىلەن ھۇجۇم قىلىشىنى بۇ باسقۇچتا تېخىمۇ گۈللەنگەن قۇرئان دەۋىتىگە قارىتا مۇشرىكلارنىڭ ھەيۋە قىلىشى دەپ چۈشەنسەك بولىدۇ. بۇ مەلۇماتلارغا ئاساسلانغاندا، مەزكۇر سۈرە رىسالەتنىڭ 5- ياكى 6-يىلىدا نازىل بولغان بولسا كېرەك. بالاغەت جەھەتتىن كىشىنى ھەيران قالدۇرىدىغان بۇ سۈرە شاۋقۇنسىز ئاققان دەرياغا ئوخشاش ئۆزگىچە بىر ئۇسلۇب بىلەن كىشىنىڭ روھىي دۇنياسىغا خىتاب قىلىدۇ. سۈرە ئاللاھنىڭ ئىنسانغا بولغان رەھمىتى، مېھرى شەپقىتى بايان قىلىدۇ. بۇ رەھمەتنى بايان قىلغاندا ۋەھىي نېمىتىنى بىرىنچى ئورۇنغا قويغان. بۇ نېمەتنى بايان قىلغاندا ۋەھىي نېمىتىنى بىرىنچى ئورۇنغا قويغان. بۇ ئارقىلىق ھىدايەتنىڭ ئاللاھنىڭ ئىنسانغا بەرگەن نېمەتلىرى ئىچىدە بىرىنچى ئورۇندا تۇرىدىغانلىقىنى تەكىتلىمەكتە. سۈرە قۇرئاندا ئەسمائى ھۇسنادىن بىرسى بىلەن باشلىغان يېگانە سۈرە بولۇپ، بۇ ئىسىم ئىلاھىي كىملىك سۈپىتىدە ئىشلىتىلىدىغان بىسمىللاھىرراھمانىرراھىم كەلىمىسىدە تىلغا ئېلىنغان ئىككى ئىسىمدىن بىرسى بولغان ئەر-راھماندۇر. يەنى ئاللانىڭ كارت-ۋىزىتى، ئىسىم كارتوچكىسى بولغان بىسمىللاھىرراھمانىرراھىم دېگەن شۇ بىسمىللا. شۇنىڭدا بىسمىللاھىرراھمانىرراھىم دەپ شۇ رەھىم دەپ دېگەن ئاشۇ يەردە چىقىدۇ ئەمەسمۇ؟ ئەر-راھمان، ئەر-راھمان دېگەن بېشىدا. يەنە شۇ ئىككى ئىسىمنىڭ بىرسى، ئاللانىڭ ئەسماسىنىڭكى. ئەر-راھماندۇر. بولۇپ، سۈرە قۇرئاندا ئەسمائى ھۇسنادىن بىرسى بىلەن باشلىغان يېگانە سۈرە بولۇپ، بۇ ئىسىم ئىلاھىي كىملىك سۈپىتىدە ئىشلىتىلغان بىسمىللاھىرراھمانىرراھىم كەلىمىسىدە تىلغا ئېلىنغان ئىككى ئىسىمدىن بىرسى بولغان ئەر-راھماندۇر. بىر مەنىدە مۇشرىكلارنىڭ راھمان دېگەن نېمە دېگەن سوئالىغا جاۋابتۇر. بۇ جاۋابنى ياخشى چۈشىنىش ئۈچۈن مۇشرىكلارنىڭ ئۆز ۋاقتىدىكى روھىي ھالىتىنى ۋە ۋەھىيگە تۇتقان مۇئامىلىسىنى بىلىشىمىز تولىمۇ زۆرۈر. مۇشرىكلار باشتىن تارتىپ رەھمان ئىسمىغا سوغۇق نەزەردە قارىغان بولۇپ، بۇ كەلىمىنى ئىشلىتىشتىن ئۆزىنى تارتقان، ھەتتا بۇ ئىسىمدىن نەپرەتلەنگەن. بۇ پوزىتسىيىسىنى ئاخىرقى نەپسىگىچە داۋاملاشتۇرغان. ھىجرەتنىڭ 6-يىلىدىكى ھۇدەيبىيە سۈلھىسىدە بۇ مۇئامىلىنى ئېنىق كۆرەلەيمىز. مەككە ھەيئىتىنىڭ رەئىسى سۇھەيل بىن ئامىر رەسۇلۇللاھنىڭ سۈلھ كاتىپى بولغان ھەزرىتى ئەلىگە يازدۇرغان بىسمىللاھىرراھمانىرراھىم كەلىمىسىگە قارشى چىققان ۋە رەھمان دېگەن نېمە؟ بىسمىكەللاھۇممە دەپ ياز دېگەن. رەھمان سۈرىسىنىڭ تۇنجى ئايەتلىرى جاھىلىيەت ئىنسانلىرىنىڭ رەھماننى ئىنكار قىلىشىغا بېرىلگەن بىر جاۋاب خاراكتېرىگە ئىگە. ئۇلارغا قۇياش بىلەن ئاينىڭ، يەر بىلەن ئاسماننىڭ، كېچە بىلەن كۈندۈزنىڭ، دەريا بىلەن دېڭىزنىڭ ۋە تاغلارنىڭ ئىنسانلارنىڭ ئەمرىگە بېرىلگەنلىكى بايان قىلىنغان. ئەگەر ئىنسان ئۆزىنى ئوراپ تۇرغان تەبىئەت دۇنياسىغا رەھمەت نەزىرى بىلەن قارىسا، راھماننىڭ رەھمىتىنى كۆرىدۇ. تۆۋەندە راھماننىڭ رەھمىتىنىڭ تەجەللىلىرىنى رەھماننىڭ كالامى بىلەن بىرگە ئوقۇيلى. بىسمىللاھىرراھمانىرراھىم. الرحمن، علم القرآن، خلق الإنسان، علمه البيان، الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان. صدق الله العظيم. رەھمان قۇرئاننى ئۆگەتتى، ئىنساننى ئۇ ياراتتى. ئۇنىڭغا مەقسىتىنى ئۇقتۇرۇشنى ئۆگەتتى. كۈن بىلەن ئاينى ئۆز بۇرۇچلىرىدا، ئۆزىنىڭ ئوربىتىلىرىدا مۇئەييەن ھېساب بويىچە سەير قىلدۇرغان ئۇدۇر. ئوت-چۆپلەر، دەل-دەرەخلەر ئۇنىڭغا سەجدە قىلىدۇ. يەنى رەھماننىڭ ئەمرىگە بويسۇنىدۇ، دېگەن سۈرىكەن. سۈرىنىڭ ئىچىدىكى دەسلەپكى ئالتە ئايەتنى ئوقۇدۇق، قېرىنداشلار. بىز دەرسىمىزنى داۋام قىلىۋېتىلى، ۋاقىت ئاز. ئەر-رەھمان، رەھمەت قىلغۇچى، مۇتلەق رەھمەتنىڭ مەنبەسى مەنىسىنى بىلدۈرىدۇ. بۇ كەلىمە رەھىم سۆز تومۇرىدىن تۈرلىنىپ چىققان بولۇپ، خۇددى ئاللاھ ئىسمىغا ئوخشاش خاس سۈپەتتۇر. ئەسمائى ھۇسنا ئىچىدە بۇ سۈپەت پەقەت ئاللاھ ئۈچۈنلا ئىشلىتىلىدۇ. خۇددى ئاللاھ ئىسمى بىرلىك ۋە كۆپلۈك شەكىلدە ئىشلىتىلمىگەندەك، خاس سۈپەت بولغان رەھمان كەلىمىسىمۇ بىرلىك ۋە كۆپلۈك شەكىلدە ئىشلىتىلمەيدۇ. رەھىم سۈپىتى خاس سۈپەت بولمىغانلىقى ئۈچۈن قۇرئاندا رەسۇلۇللا ۋە مۆمىنلەر ئۈچۈنمۇ ئىشلىتىلگەن. ئاللاھ پالانچىغا رەھمەت قىلسۇن دېگەنلىك، ئاللاھ پالانچىغا رەھمان ۋە رەھىم ئىسىملىرى بىلەن تەجەللى قىلسۇن دېگەنلىك بولىدۇ. رەھمان ئىسمىنىڭ سۈپەتلەر ئىچىدە خاس سۈپەت بولۇشى سەۋەبىدىن باشقا سۈپەتلەر ئىچىدە ئالاھىدە ئورۇن تۇتىدۇ. بۇ ئايەت رەھمان سۈپىتىنىڭ سۈپەتلەر ئىچىدە ئۆزگىچە ئورنىنىڭ بارلىقىنىڭ بىر ئىپادىسى. ئاللاھ دەپ ئاتىساڭلارمۇ بولىدۇ، رەھمان دەپ ئاتىساڭلارمۇ بولىدۇ. قايسىسىنى ئاتىساڭلار، ھەممىسى ياخشىدۇر. شۇنى ئۇنتۇماڭلاركى، ئەڭ ياخشى سۈپەتلەر ۋە بارلىق مۇكەممەللىكلەر ئۇنىڭغا خاستۇر. ئىسرا، 110-ئايەت. رەھمان سۈرىسى مەككىدە نازىل بولغان بولۇپ، ئىلاھىي رەھمەتنىڭ تەجەللىلىرىنى بايان قىلغان. مەزكۇر سۈرىدە «رەببىڭلارنىڭ قايسى نېمەتلىرىنى ئىنكار قىلىسىلەر» ئايىتى 31 قېتىم تەكرارلانغان بولۇپ، ھەر قېتىم تەكرارلانغاندا ئالدىدىكى ئايەتنى تەكىتلەش رولىنى ئوينايدۇ. چۈنكى بۇ ئايەتتە تەكرارلانغان نېمەت مەزكۇر ئايەتتىن ئىلگىرىكى ئايەتتە تىلغا ئېلىنغان بىر-بىرىدىن پەرقلىق نېمەتلەرنى كۆرسىتىدۇ. مەزكۇر ئايەتتىكى كۇما ئالمىشى ئىنسان ۋە جىنلارنى كۆرسىتىدۇ دەپ قارالغان. بەلكىم بۇ ئالماش ئارقىلىق ئىنساننىڭ كۆرۈنىدىغان ۋە كۆرۈنمەيدىغان تەرىپى ياكى دۇنيا بىلەن ئاخىرىتى نەزەردە تۇتۇلغان بولۇشى مۇمكىن. رەھمان ئىسمى بىلەن باشلانغان بۇ سۈرىدە 31 قېتىم «رەببىڭنىڭ نېمىتى» ئىبارىسىنىڭ ئىشلىتىلىشى رەبنىڭ رۇبۇبىيىتىنى رەھمانىيىتىدىن ئايرىپ چۈشىنىشكە بولمايدىغانلىقىنىڭ بىر ئىپادىسىدۇر. سۈرىدە رەھمان ئىسمىدىن كېيىن كەلگەن «قۇرئاننى ئۆگەتتى» ئايىتى ۋەھىينىڭ رەھماننىڭ ئىنسانىيەتكە بەخش ئەتكەن ئەڭ چوڭ رەھمىتى ئىكەنلىكىنى كۆرسىتىدۇ. ئايەتتە ئىككى نەرسە تىلغا ئېلىنغان، يەنى قۇرئان ۋە ئۆگىنىش. قۇرئان ئۆز ئالدىغا بىر رەھمەت، ئۆگىنىش قابىلىيىتىمۇ ئۆز ئالدىغا بىر رەھمەتتۇر. رەھماننىڭ ئۆگىتىشى ئۆزگىچە بىر رەھمەتتۇر. ئۇ رەھمەتلەر ئىنساننىڭ يارىتىلىشىدىنمۇ ئالدىنقى ئورۇندا تۇرىدۇ. شۇنداق، ئىنساننىڭ يارىتىلىشى چوڭ بىر رەھمەتتۇر. لېكىن ۋەھىي ۋە ئۆگىنىش قابىلىيىتى بولمىغان بولسا، ئىنسان بەشەرلىكتىن ئىنسانلىق دەرىجىسىگە يۈكسەلمىگەن بولاتتى. سۈرىدە ئىنساننىڭ روھىي دۇنياسىغا خىتاب قىلىدىغان جەننەت بىلەن مۇناسىۋەتلىك ناھايىتى يارقىن تەسۋىرلەر بار بولۇپ، ئىمان كۆزى بىلەن قارىغان بىر مۆمىن ئۆزىنى خۇددى جەننەتتە كۆرگەندەك ھېس قىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئىنساننىڭكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان ئۆگەتتى دەپتۇ. ئۇندىن كېيىن ئىنسانغا ئۆگىنىش قابىلىيىتىنى بەردى. شۇنىڭ بىلەن ئۇ بەشەرلىكتىن ئىنسانلىق دەرىجىسىگە چىقتى دەيدۇ. ئەمدى بەشەر دېگىنى روھ كۈيلەنمىگەن، ياكى بولمىسا ھېلىقى سەجدە قىلىشقا بۇيرۇلغان ۋاقىتتا مالايىكىلەر سەجدە قىلىدۇ، ياكى بولمىسا مالايىكىلەر ئاللاھقا، «سەن شۇنداق قان تۆكىدىغان بىر نەرسە يارىتامسەن؟» دەپچۇ، دەپ سورايدۇ. دەپ نېمە قىلىدۇ-دە، شۇ ۋاقىتتا ئەمدى مالايىكىلەرنىڭكى شۇ ئىنسان، شۇنداق قان تۆكىدىغان بىر ئىنسانلارنىڭكى، يەنى ئىنساننىڭكى ئالدىنقى نېمىلىرى بارلىقىنى توغرىلىق كۆرمىگەن بولسا نېمىشقا شۇنداق دەيتتى، دەيتتى. چوقۇم ئۇ يەردە بىر قان تۆكىدىغان بىر بەشەر بار دەپ، شۇ بەشەر دەيدۇ. بەشەر شۇ ئىسىم قويۇش، ئۆگىنىش قابىلىيىتىنى ئىنسانغا بېرىشتىن بۇرۇنقى ھالىتى. ئەمما يەردە شۇڭا بەشەرلىكتىن ئىنسانلىق دەرىجىسىگە يۈكسەلمىگەن بولاتتى. نېمىشقا دېسە، يەنى ئايەتتە ئىككى نەرسە تىلغا ئېلىنغان، يەنى قۇرئان ۋە ئۆگىنىش. قۇرئان ئۆز ئالدىغا بىر رەھمەت، ئۆگىنىش قابىلىيىتىمۇ ئۆز ئالدىغا بىر رەھمەتتۇر. رەھماننىڭ ئۆگىتىشى ئۆزگىچە بىر رەھمەتتۇر. بۇ رەھمەتلەر ئىنساننىڭ يارىتىلىشىدىنمۇ ئالدىنقى ئورۇندا تۇرىدۇ. شۇنداق، ئىنساننىڭ يارىتىلىشى چوڭ بىر رەھمەتتۇر. لېكىن ۋەھىي ۋە ئۆگىنىش قابىلىيىتى بولمىغان بولسا، ئىنسان بەشەرلىكتىن ئىنسانلىق دەرىجىسىگە يۈكسەلمىگەن بولاتتى، دەپ ئاشۇ گەپنى قىلغىلىق. شۇڭا ئەمدى بۇ ئۆگىنىش ئۈچۈن شۇ ئىقرا بولۇش كېرەككەن. ئەمدى ما ئۆتكەنكى نېمىدە ئىقرا، ئوقۇما پسىخولوگىيەسى، ئوقۇمايان بۇنار دېگەن دوكتور ھەمدى كاليونجۇ بىلەن دوكتور فىكرىيە ئوۋاقنىڭكى بىرلىشىپ تۈزگەن بىر كىتابى باركەن. بۇ كىتابتا ئەمدى رەھمان، يەنى بىزگە ئوقۇش قابىلىيىتىنى بەرگەنلىكىنىڭ ئۆزى توغرۇلۇق شۇ ئىنساننىڭكى يەر يۈزىدىكى دەپتۇ. ئۆڭ سۆز، ئوقۇماق، ئاڭلىماق، چۈشەنمەك، ئوقۇش، ئۇنى ئىشىتىش، چۈشىنىش، پىكىر قىلىش ئۈچۈن ئىنسان بەينىنىڭ بىر-بىرى باغلانتىلى ئەڭ ئۈست پائالىيەتلىرى دەيدۇ. ئىنساننىڭ بىر-بىرى بىلەن باغلىنىشلىق بولغان ئەڭ يۇقىرى دەرىجىدىكى بىر پائالىيەت دەپتۇ. سومۇت ئالەمدە ئوقۇماق يالنىزچە ئىنسانغا خاس. باشقا جانلىلارنىڭ بۆلە بىر ئۆزەللىكى يوق. يەنى بۇ دۇنيادا ئوقۇش پەقەت ۋە پەقەت ئىنسانلارغىلا خاس بىر نەرسە دەيدۇ. باشقا جانلىقلاردا بۇنداق بىر ئالاھىدىلىك يوق دەيدۇ. قاچ كۈن، قاچ يىل يادا قاچ مىڭ يىل سونرا قىيامەت قوپاجاقسا، ئۇ زامانغا قەدەر تازىلىقىنى قورۇياجاق ئولان كىتاب قۇرئان 14 ئەسىر ئۆنجە ئىنمەيە باشلادىغىندا ئىلك كەلىمىسى ئىقرا ئىدى. يەنى بىر ئان ئىچىن قۇرئان يالنىزجا بۇ بىر تەك كەلىمىدىن ئىبارەتتى. ئوقۇ. كىتابىن ئىلك سۆزۈيدى بۇ. ئۆزەللىكلە گېچىلمىش، سېچىلمىش، ئۆنەمسەنمىش، ئۆنە چىقارىلمىش ۋە ئاچىلىش ئونۇنلا ياپىلمىشتى. بۇندا بۈيۈك ھېكمەتلەر ئولمالىيدى. ئىنسانلارىن، توپلۇملارىن بىر-بىرىنە ئۈستۈنلۈكى بۇ كەلىمەيلە. قارشىلىقىنى كۆرمەك ئۈچۈن ئۆلۈمدىن سونراسىنىن بەكلەنمىسى دە گېرەكمىيور. ئوقۇمانىن باشلانماسىيلا قارشىلىق باشلىيور. بىلىمسەل چالىشمىلار ئىنساننىڭ بەينىنىڭ ئوقۇمايلا قورۇندۇغىنى گۆستەردى. بەيىن قان ئاقىمى، بەيىن ئېلېكتىرىك ئاكتىۋىتېسى ۋە مېتابولىزماسىندا بۈيۈك ئارتىشلار گۆرۈلۈيور. 20 ياشىندىن ئېتىبارەن ھەر كەسنىڭ بەينىندە ھەر كۈن 50.000 جىۋارىندا سىنىر ھۈجرىسى ئۆلۈر ۋە يېرىنە يېنىلىرى گەلمەز. ۋۇجۇدۇن ئۆلۈنجە يېنىلەنمىگەن تەك ھۈجرىسىدىر سىنىر ھۈجرىسى. بۇ ئۆلۈم، قۇسۇر باقمايىن. بۇ ئۆلۈملەر باشقا بەزى فاكتورلارلا دە ئارتارسا، قاچىنىلماز ئولاراق ئاز ۋەيا چوق بۇناما ئورتايا چىقار. ئوقۇمايان كىشى 20لى ياشلىرىندىن ئېتىبارەن سۈرەكلى ئۆلەن سىنىر ھۈجرىلىرى ئىلە بۇنامايا دوغرا يول ئالىر. دۈزەنلى ئوقۇيان كىمسەلەرسە باشقا بىر ئورگانىك سەۋەب يوقسا، بۇندىن قۇرتۇلما شانسى ئەلدە ئەدەر. چۈنكى ئوقۇماق بەيىن ھۈجرىلىرىنى قورۇر دەيدۇ. بۆيلىجە قۇرئانىن داھىيلىك كەلىمىسى ئىلە بىر مۆجىزە ئولدۇغۇ گۆرۈلۈيور. دېمەك، ئوقۇماق توغرۇلۇق قىسقىچە كىرىش سۆزدىكى نەرسىنى ئوقۇدۇم، قېرىنداشلار. ئوقۇشنىڭ بەك مۇھىم ئىكەنلىكى، لېكىن ئوقۇشنى بىز جايىدا قىلالماي قالساق، ئوقۇمىساق، بىز ھېلىقى ھايۋانىي ئىنسان بولۇپ قالىدىكەنمىز ئەمدى شۇ. ئادىمىي ھەقىقىي بىر ئىنسان بولۇش ئۈچۈن ئوقۇشىمىزنىڭ كېرەكلىكىنى تەكىتلىمەكچى. كاللىمىزدا ئۆلۈپ كېتىۋاتقان ھۈجەيرىلەرنى ساقلاش ئۈچۈن ياكى ئۆلتۈرمەسلىك ئۈچۈن، ساقلىقىمىزنى ساقلاش ئۈچۈن بولسىمۇ، ئوقۇساق، كاللىمىزنى ئىشلىتىپ تۇرساق، تەپەككۇر قىلساق، قېرىنداشلار، بىزنىڭكى سالامەتلىكىمىز تېخىمۇ ياخشى بولىدىكەن، ئەسلى تۇتۇش قابىلىيىتىمىز ئۆسۈپ ماڭىدىغان گەپكەن. سۈرە باشتىن ئاخىرى مەۋجۇدىيەتنىڭ قوشماق قانۇنىيىتىنى خىتاب قىلىنغۇچىنىڭ ئېڭىغا سىڭدۈرىدۇ. ئاللاھنىڭ ھاياتقا ھەر ۋاقىت مۇداخىلە قىلىپ ئارىلىشىپ تۇرىدىغانلىقى ھەقىقىتىنىڭ ئەڭ جانلىق ئىپادىسى بۇ سۈرىدە بايان قىلىنغان. ئاڭلاپ تۇرۇڭلار. ئاللاھنىڭ ھاياتقا ھەر ۋاقىت مۇداخىلە قىلىپ ئارىلىشىپ تۇرىدىغانلىقى ھەقىقىتىنىڭ ئەڭ جانلىق ئىپادىسى بۇ سۈرىدە بايان قىلىنغان. بىسمىللاھىررەھمانىررەھىم. يَسْأَلُهُ مَنْ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ كُلَّ يَوْمٍ هُوَ فِي شَأْنٍ. سەدەقەللاھۇل ئەزىم. ئۇ رەھمان ھەر ۋاقىت ھاياتقا ۋە مەۋجۇدىيەتكە مۇناسىۋەتلىك ھەر ئىشقا مۇداخىلە قىلىپ تۇرىدۇ. رەھمان ئىسمى بىلەن باشلانغان بۇ سۈرە ئەسمائى ھۇسنا ئىچىدە ئۆزگىچە ئورنى بولغان زۇلجالالى ۋەل ئىكرام، ئەزىمەتلىك ۋە كېرەملىك ئىسمى بىلەن ئاخىرلىشىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئەسمائىل ھۇسنا دەپ يەنە ئايرىم بىر تەپسىر بار، 83 دەرس بار. ئۇنىڭدا قۇرئانغا كۆرە ئەسمائىل ھۇسنا بۇ كىتاب. كىتاب يېزىلىپ، ئۇندىن كېيىن دەرسى قىلىنغان. دەرسمۇ 4-5 يىل، 5 يىل داۋام قىلغان. شۇڭا ئەسمائىل ھۇسنانى تىڭشىشىڭلارنى، ئاڭلىشىڭلارنى سىلەرگە قاتتىق تەۋسىيە قىلىمەن. ئەر-رەھمانمۇ شۇ ئەسمانىڭكى بىرسى. شۇڭا قېرىنداشلار، ئوقۇش، ئاڭلاش، چۈشىنىش بىزگە تەكلىپ قىلىنغان ئەڭ گۈزەل شەيلەردىن بىرسى. بىزنىڭ ئىنسانىي قىممىتىمىزگە قىممەت قوشىدىغان نەرسە ئىكەن، بولمىسا ئاللا ئوقۇ دېمەستى، شۇنداقمۇ؟ شۇ ئوقۇش بىلەن بىز ھەقىقىي ئۆزىمىزنىڭ بەختىنى، ئۆزىمىزنى، ئەتراپنى ئاللانىڭ كائىنات كىتابى، قۇرئان كىتابى، ئىنسان كىتابى ۋە ھادىسىلەر كىتابىنى ئوقۇپ، ئاندىن كېيىن چۈشىنەلەيدىكەنمىز. شۇڭا چۈشىنىش ئۈچۈنمۇ ئوقۇمىسا بولمايدىكەن. ئوقۇش بىزگە بەك مۇھىم نەرسە ئىكەن. شۇڭا قېرىنداشلار، بىز شۇنى تەۋسىيە قىلماقچى. ئاللا تەۋسىيە قىلغان ئوقۇ ئايىتىنى، ئوقۇ بۇيرۇقىنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن بىز يەنىلا ئوقۇشىمىز كېرەك ئىكەن. ھەممىڭلارغا گۈزەل بىر ئوقۇش تىلىكى بىلەن بۈگۈن دۈشەنبە سىلەر بىلەن مۇشۇ يەردە خوشلىشىمەن. ئىنشائاللا، ئەتە 42-نۇزۇل تەرتىپى بويىچە 42-سۈرە فاتىر. يەنى فاتىر ئىنساننىڭ فىترىتى توغرۇلۇق سۆزلىنىدىغان بىر سۈرە. ئۆزىمىزنىڭكى ھېلىقى فابرىكا ئايارى، فىترەت، يەنى زاۋۇتتىن قانداق چىقىپتىكەنمىز، ھەر بىر ئىنسان زاۋۇتتىن چىققاندا ئوخشاش چىقىدۇ ئەمدى. ئۇنىڭدا بىر فىترەت بار، شۇ فىترەت ئوخشايدۇ ئىنسانلاردا ئادەتتە. شۇ ئۆزىمىزنى تېخىمۇ ياخشى چۈشىنىش ئۈچۈن، ئىنشائاللا، ئەتە 42-دەرسىمىزدە سۈرە فىترەتتە بىرگە بولۇش تىلىكى بىلەن ھەممىڭلارنى ئاللاغا ئامانەت قىلىمەن. ناھايىتى گۈزەل بىر كۈن ئۆتۈشىنى ئۈمىد قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ، قېرىنداشلار. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار.